तुम में से बेहतरीन शख्स वो है जो कुरान सीखे और दूसरों को सिखाए। मिन अजालिन मिन हादिन मिन अलकिन मिन हकीमिन मिन गफूरिन मिन खौफिन फमन तबिआ मिन समरातिन मिन जूइन मिन दूनिकुम मिन ज़हाबिन फ़इन ज़ललतुम मन सफ़िहा मन शकरा मिन सलसालिन इन ضللtu min tinin man zalama min furujin min qablu min kitabin jan'auna minhum an'amta wanhaw fasayunghiduna
गैन और दाद मोटा पड़े फसयुनग़िदून वल्मुनख़निक़तु अंत तंसौन नुंशिज़ुहा यंसुरून मंदूद यंतिक़ून انظر أنفسكم ينقضون منكم عذابا أليما خير تجدوه عدن تجري بلدا آمنا قولا ثقيلا شهاب ثاقب نوحا هدينا فصبر جميل خلق جديد جرف هار كأسا دهاقا بخس دراهم
بخس دراهم سميع عليم سميع عليم سراعا ذلك سراعا ذلك يتيما ذا مقربة قاف में कलकला करना है मक यतीमा ذا مقربة خلق عظيم خلق عظيم صعيدا زلقا صعيدا زلقا يومئذ سرقا يومئذ سرقا قرضا حسنا قرضا حسنا قولا سديدا قولا سديدا بقلب سليم بقلب سليم ملاق حسابيه ملاق حسابيه بأس شديد بأس شديد عذاب شديد عذاب شديد قوما غيركم قوما غيركم عملا صالحا عملا صالحا رجال صدقوا رجال صدقوا قليلة غلبت قليلة غلبت عذابا ضعفا عذابا ضعفا مسفرة ضاحكة مسفرة ضاحكة عليم خبير عليم خبير سبحا طويلا
سبحا طويلا سماوات طباقا سماوات طباقا رفرف خضر رفرف خضر سحاب ظلمات سحاب ظلمات نفس ظلمت نفس ظلمت قوما فاسقين قوما فاسقين سبلا فجاجا سبلا فجاجا ثمنا قليلا ثمنا قليلا فتح قريب فتح قريب رسول كريم رسول كريم كراما كاتبين كراما كاتبين صدق الله العظيم.